مزید تفصیلات واسطہ مارا جوائن کتا رپورٹر ساجد نورا۔ جی ساجد نور، چے تفصیلات ای حوالے چے؟ جی ویل دوشی بوتا، جیمنی ءَ یک دمگے استیں کہ آئی ءَ پانوان گوشاں، پانوان ءِ اود ایئرپورٹ ءِ قریب ءَ بوتا۔ اود ءَ بنشون ءِ گوشگ ہمیش انت کہ ایرانی تیل بروکیں یک گاڑی ءِ سرا پاکستان کوسٹ گارڈ ءِ کارندہ آں تیرگواری کتا۔ اے تیرگواری ءَ چہ آ گاڑی ءَ آس لگتا، گاڑی ءَ سرجم ءَ ستک ءَ پر بوتا، وہدے کہ تیرگواری ءِ سبب ءَ آ گاڑی ءَ کہ سئے مردم سوار بوتا، ٹپی بوتگاں۔ آیانی ٹپیانی تہا یکے پیک اپ یونین ءِ کارمستریں سعید احمد، آ ہوں ٹپی بوتا۔ اے درگت ءَ سعید احمد ءِ گوشگ اش انت کہ پاکستان کوسٹ گارڈ ءِ کارندہ آں ہمے وھد ءَ لہتیں گاڑی ہم و آیانی ڈرائیور ہم گوں وتا برتگاں کہ تا تنینگت ءَ بیگواہ آں۔ جی۔ ساجد نور، مارا اے بگوش کہ انو ٹپیانی چے حالت اے؟ جی، ایش انت کہ اود ءَ مئے کہ حال احوال بوتگ ءَ، آیانی تہا کہ پیک اپ یونین ءِ کارمستریں سعید، آ وت ٹپی ایں، آ و دگہ لہتیں کاروباری کہ ہرچی مردم استاں، اود ءَ پوریاگر استاں کہ کار کناں ایرانی تیل ءِ کنٹانی ءَ، آ دراہیناں سرجم ءَ اود ءَ روڈ بند کتا، آنگو نشتگاں، ننداک جتاں آیاں، زھرشانی کنگ ءَ آیاں۔ ٹپیانی حالت چو کمیں گہتر ایں۔ سعید احمد ءِ فادر ءَ ہم، غالباً آئی ءِ گوشگ ہمیش انت کہ آئی ءِ سرا لٹ شاپی کنگ بوتگ، چر آئی ءَ چہ آ ہوں ٹپی بوتگ۔ اے دراہیں مہلوک اودا دگ ءِ سرا نشتگاں، زھرشانی کنگ ءَ آیاں انوں۔ جی۔ جی ساجد نور، مارا اے بگوش کہ ہما ڈرائیور جو وتی کوسٹ گارڈ ءَ وتی گوما برتگاں، آیانی چے حال احوال اے؟ پیک اپ یونین ءِ کارمستر سعید احمد ءِ اے انو گوشگ ءَ کہ انو آئی ءَ سوشل میڈیا وتی بیان داتگ کہ آ ڈرائیورانی تہا لہتیں وا یلہ کنگ بوتگ، بلے گیشتریں مردم انگت ءَ پاکستان کوسٹ گارڈ ءِ کرا ایں۔ آئی ءِ گوشگ ہمیش ایں، او تیل آروکیں آیانی گاڑی کہ اولاک استاں، آ ہوں دزگیر کنگ بوتگاں، پاکستان کوسٹ گارڈ ءَ گوں وتا برتگاں۔ جی، باز باز منتوار آں ساجد نور، تفصیلات ءَ چہ آگاہ کنگ ءِ واسطہ۔